ہوا؟ دونوں بھائی مل کر پتنگیں اڑا رہے ہیں۔ کیا ہوا، کٹ گئی؟ اس میں اتنے اداس ہونے والی کون سی بات ہے؟ اور آ جائے گی۔ کیا بات ہے، ہر وقت تمہارا منہ بنا رہتا ہے؟ کوئی پریشانی ہے تمہیں؟ نہیں، ایسی کوئی ڳالھ نہیں، میں بالکل ٹھیک ہاں۔ میرا یہاں آنا تمہیں برا لگتا ہے؟ اے کوئی چنڳی ڳالھ وی نہیں۔ تیکوں جو وی کم ہووے امی کوں آکھ ݙتا کر۔ کھلی چھت ہے، آس پاس لوک ݙیکھ گھنسن تے کیا آکھسن؟ کیا کہیں گے؟ یہی کہ ایک لڑکی اور ایک لڑکا کھلی فضا میں انجوائے کر رہے ہیں۔ توں جیڑھے معاشرے اچ راہندی پئی ہیں، اوندی قدریں دا کوئی اندازہ نہیں۔ قدریں بدلتی ہیں اور معاشرہ بھی۔ تبدیلی؟ توں کیڑھی تبدیلی دی ڳالھ کریندی پئی ہیں؟ اے کوئی ترقی نہیں، دنیا دا وی نقصان ہے تے آخرت دا وی۔ میں کوئی فلسفے کی بات نہیں کر رہی۔ کھل کر سانس لینے میں کیسا نقصان؟ توں ہک بالغ لڑکی ہیں تے تیرا اتھاں میرے نال کلھا ہووݨا ٹھیک نہیں۔ نامحرم نال اجازت کوئی نہیں ڳالھ کرݨ دی، ملݨ دی تے حتیٰ کہ ݙیکھݨ دی وی۔ اب پتہ چلا یہ بے رخی کس لیے ہے۔ حقیقت کوں نہ توں جھٹلا سڳدی ہے نہ میں، تے تیرا اتھاں میرے نال کلھا ہووݨا ٹھیک نہیں۔ حقیقت اور خواب کبھی کبھی ایک جیسے نہیں لگتے۔ ہم خواب دیکھتے ہیں اور ان کی تعبیر کے لیے محنت کرتے ہیں۔ جانتے ہو، یاسر FSc کر رہا ہے ڈاکٹر بننے کے لیے۔ میں وکیل بننے کے لیے لاہور چلی جاؤں گی۔ ہم تینوں ایک ہی کلاس میں تھے، یاد ہے نا تمہیں؟ کیا تمہارے دل میں ایسا کوئی خواب نہیں؟ لاہور؟ کیندے کول؟ کسی کے پاس نہیں، ہاسٹل میں رہوں گی۔ کلھی؟ ہک اجنبی شہر اچ توں کلھی؟ تیرے ابا کجھ کینا آکھسن؟ وہ خود چاہتے ہیں میں لاہور جا کے پڑھوں۔ ٹھیک ہے۔ چپ کر ونڄ شہناز، میں ایندا پیو ہاں، کوئی دشمن کائنی۔ اوندی ہالی عمر ہی کیا ہے؟ تھوڑا جیہا وݙا تاں تھیوݨ ݙیو۔ میرے نال فضول بحث نہ کر شہناز، توں چنڳی طرح ڄاݨنی ہیں جو میں ایکوں مدرسے کیوں بھیجیندا پیاں۔ شاکر تے شائستہ لائن اچ ہن، ایندی تعلیم اچوں کجھ بچیساں تاں انہاں کوں پڑھیساں۔ ٻہوں چنڳا مدرسہ ہے ساݙا، اتھاں ہک روپیہ کائنا لڳسی۔ قاری صاحب نے میکوں آپ یقین ݙیوائے جو ایندا ٻہوں خیال رکھیسن۔ اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمائے جو میرے احکامات تے عمل کرنا تہاݙی ذمہ داری تے تہاݙے کیتے رزق دا بندوبست کرنا میری ذمہ داری۔ اساں اللہ دے احکامات کوں بھل کے رزق دے پچھوں پاڳلاں آلی کار بھڄدے پئے ہیں، اے سوچے بغیر کہ اے حلال ہے یا حرام ہے۔ لیکن ہݨ او ویلا آ ڳئے، ساکوں سوچݨا پوسی، ساکوں سمجھݨا پوسی کہ حقوق اللہ تے حقوق العباد دی پاسداری کیویں کرنی ہے۔ قاری صاحب، تہاݙی سوچ، تہاݙے خیالات، تہاݙی تعلیمات اتے تہاݙے مٹھڑے ڳالھیں میݙے دل اچ اپݨا گھر بݨا گھدے۔ ایں پاروں تہاݙے مشورے تے عمل کریندیاں ہویاں اپݨا لختۂ جگر تہاݙے حوالے کریندا پیاں۔ ایں خاک دے ذرے کوں سوہݨا بݨا ݙیو۔ جزاک اللہ ولید میاں، پریشان نہ تھیوائے، ہݨ اے تہاݙی نہیں، ساݙی ذمہ داری۔ زاہد عباس۔ جی سر۔ زاہد بابا، خالد کوں مدرسے اچ گھن ونڄو۔ ابا نہیں، میں اتھاں نہیں راہوݨا، ابا نہیں، ابا نہیں، میں اتھاں نہیں راہوݨا، ابا میں گھر ونڄݨا ہے، ابا نہیں، میں اماں دے کول ونڄݨا ہے، ابا نہیں، میں اتھاں نہیں راہوݨا، ابا نہیں، ابا میں گھر ونڄݨا ہے، ابا اماں دے کول، ابا، ابا میں اتھاں نہیں راہوݨا، ابا، ابا میں گھر ونڄݨا ہے، ابا اماں دے کول ونڄݨا ہے میں، ابا میں اتھاں نہیں راہوݨا، ابا، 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 ابا میں اتھاں نہیں راہوݨا، ابا، ابا میں گھر ونڄݨا ہے، ابا اماں دے کول ونڄݨا ہے میں۔ روہی، اے سرزمیں ہے محبت کرݨ آلیاں دی، اتھوں دے واسیاں دی زبان اتے ایں زبان دی مٹھاس اوں دل دی نشاندہی کریندی اے جیندے وچ کوئی میل نہ ہووے۔ اولیاء دی دھرتی تے او صوفی جیڑھا اپݨے رب دی محبت اچ سرشار اتے مذہب توں بالاتر تھی تے امن و سلامتی دا درس ݙیندے۔ اوندے منݨ آلیاں اچ ایں محبت توں زرخیز زمیں تے نفرت دا بیج کتھوں آئے؟